ها شريف آئون بيٺو آهيان هتي روڊ تي، ٿورو جلدي اچو، ٽائيم الاهي ٿي ويو، وري هاڻ نڪرڻ ئي ڪريون. ها ٺيڪ آهي، ٿورو جلدي. ها سلام عليڪم وعليڪم السلام، طبيعت ٺيڪ آ؟ بابا هتي بيٺو آهين؟ ها يار، هوڏا ڪاڄي دعوت هئي. ڪنهن جي؟ سائين احترام شاهه. اڙي سائين احترام، ان جي ته مون کي به دعوت آهي. پوء ڪيئن تون ڪيئن، ڇا آهي، گاڏي آهي ڇا تو وٽ؟ ها، شريف وارا اچن پيا، گڏجو نڪرون ٿا هتان. شريف وارن سان؟ ها. پنهنجي تو وٽ ڪونهي؟ نه ائين ئي هن چيو. يار هيء ٻه ٽنگي ڪنهن جي ڪم ۾؟ هي ته تنهنجي پنهنجي شيء آهي نه جاني. ويهه ويهه هلون ٿا، رڳو گهران موڪلايون. ته توکي به آهي؟ ها نه، مون کي دعوت آهي نه. ها يار پوء. ويهه بس، آئون رڳو گهران موڪلايون. گهڻي دير لڳندي؟ اڙي بس رڳو وڏڙي کي چوندو آئون وڃان ٿو ڪاڄ تي. هليو ٿا هلون. پوء ٿورو جلدي ڪر سائين، وري ڪاڄ آهي، ٿورو جلدي پڄون. مون کي ٻڌائين ته. ها. ته ڪاڄ جي دعوت. پوء آئون شريف کي منع ڪري ڇڏيان، ڀلي هليو. شريف کي پهرين شريف کي منع ڪر. ها شريف ٻڌ، ها اوهين ڀلي نڪري وڃو، ۽ حبيب کي سائين ڪاڄي جي دعوت آهي، حبيب به اڳيان پڄنداسين. ها حبيب آهي بائيڪ تي آهي، پوء اسين به نڪرون ٿا، اچون پيا پٺيان. بس ٺيڪ آهي، ٺيڪ آهي، اوهين ڀلي نڪري وڃو. ها جلدي ڪر، مون کي وري دير پئي ٿي، ڪاڄ تي وڃڻو آهي. رڳو گهران پڇي ڪري هليو ٿا. جلدي گهران پڇ. گهر رڳو ٻڌائڻو آهي. ها ته آئون اچان ٿو. ٺيڪ آهي، پوء تون گهران پڇا ڪر. هي هيئن ويو. يار ٿورو جلدي. تون بس هتي ئي بيهه. آئون يار ٿورو اڳ ۾ ئي ليٽ ٿي ويو آهيان، ٿورو اچ جلدي گهمائي اچان. پڇي اچان. ها ها ٿورو جلدي جلدي اچ، آئون ويٺو آهيان هتي. ها ها بس وٺيو اچان ٿو، وٺيو اچان ٿو، اچان ٿو، 2 منٽ ٿورو جلدي. او ابراهيم، تنهنجي دعا سان ڇٽي ملي وئي، پر هاڻ رڳو گهر جو گرم مصالحو وٺي گهر ڏيون ٿا. بابا 2 منٽ، 2 منٽ وڏا، 2 منٽ ويهه، 2 منٽ وڏا جاني، توکي بس سائين جي ڪاڄ تي پڄڻو آهي، بس ويهه ويهه. دير پئي ٿئي مونکي، دير پئي ٿئي يار تون. 2 منٽ، 2 منٽ، رڳو گهر جو جيرو وٺي ڏيان. يار جلدي ڪر سائين، ڪاڄ لڳو پيو آهي، مونکي پڄڻو آهي يار. رڳو گهر جو جيرو، 10 روپيه گرم مصالحو ڏجي. 10 روپيه جو؟ ها، مريون وجهجي. ها مهانگائي لڳي پئي آ، مهانگائي لڳي پئي آ. جلدي جلدي ٿوري مڙي. ها صبر ڪريو ڪو، هڪڙو معنيٰ دير پيا ڪريو. لونگ لونگ ٿورا لونگ. ها مهانگائي لڳي پئي آ يار. آئي لو يو يار، 10 روپيه. اڃا ٻيو ڪجهه رهيل آ؟ دارچيني، دارچيني ٿوري. خدا خدا ڪر، خدا خدا ڪر. الاچيون هونديون پانڊي؟ الاچيون نه ڪونهي، الاچيون ڪونهي يار، ٿوري ٿوري الاچيون ڪونهي، الاچيون ڪونهي يار، جلدي ڪر نه. مريون هتي، مريون مريون هتي مان اچو، کڻو کڻو ٻيار مٿان جو، خدا کي مڃو، هلو هلو بابا، 10 روپيه، 10 ڏنا بابا تون. ها هلو هلو، ته جلدي جان مان اوهين الله الله ڪريو. ابراهيم، آئون رڳو نه گرم مصالحو گهر ڏيان، هليون ٿا. تيار ته ائين نه، ٻيو ته ڪم تنهنجو ته ڪونهي نه؟ ٽائيم الائي پيو ٿئي. آئون اچان پيو، اچان پيو. ٻيو ته تنهنجو ڪم ڪونهي نه؟ ها بس اچان پيو. اما دير پي ٿئي، هاڻ آئون وري وڃان وري ڪم وٺيو ٿو وڃان، خالي بصر نه. ها ها ها، 5 منٽن ۾ رڳو پاڻ تان نه بصر وٺي گهر ڏيون، وري وري ڪير ايندو؟ هاڻ پاڻ کي هلڻو آهي، سائين جو ڪاڄ دير سان ختم ٿيندو. منهنجو بصر نه نه، هل هل ڪر، بس هتي ئي ويهه، هتي ئي ويهه، هتي ويهه. پر آئون اهو ويو ته اهو آيو، ايجو ويو ايجو آيو. سلام عليڪم مان سائين، خوش طبيعت ٺيڪ آ؟ بصر ڏجي اڌ ڪلو کن. اڌ ڪلو بصر، مرچ داڻا سائين ٿورا وجهي. ها گهڻا ٿيا؟ 20. هي 10 وٺ، 10 وري سڀاڻي ڏئي ايندو. ها مرچ داڻا لڳائي. ها مرچ داڻا ٿورا لڳائي. ها تيسين آئون ڪيلو کائي وٺان بابا هڪڙو. ها مرچ داڻا ٿورا لڳائجي. وري اڄ وڃان ٿو سائين ۽ ڪاڄ تي. سائين آهي پنهنجو دوست آ. هي 10 رک، 10 وري پوء ڏئي ايندو. ها ها ايندو، ها ايندو سائين. هلو ها شريف تون ويل ڇا؟ اڙي ها يار مون هن جي آسري کڻي آيو گاڏي چي هلون ٿا ان لاء مون توکي جواب ڏئي ڇڏيو وچين ته مونکي کڻي هلي يار هي اڃا گهر جا ڪم پيو ڪري تون پڄي ويو ڪاڄ تي؟ ها ٺيڪ آ ٺيڪ آ پوء آئون ڏسان اچان ٿو ٺيڪ آ. اڙي بابا تون هل يار سڄو ڏينهن ويو سڄو ڏينهن ويو مونکي هوڏانهن سائين هي رڳو ڏئي اچان ٿو هيئن وڃان هي آيو گهمائي اچ يار گهمائي اچ. رڳو بند ڪري هليا هليا. ها گهڻي جا؟ ڏهين جا؟ وٺيو ٿو اچان وٺيو ٿو اچان. جلدي جلدي ٽائيم الائي بس آخري رڳو ننڍڙو روئي پيو. يار يار چاڪليٽ تا دڪان تان وٺيو ڏيون ٿا وي وي بس روئي پيو نه يار ڇا ڪريون ٻچا آهن يار ٻچا روئن پيا وي. بس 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 10 10 منٽ وڏا 10 منٽ وڏا ڀائي ڏهين جا چاڪليٽ ڏجي ها بسڪيٽ ڏئي ڇڏ ڏهين جا ننڍڙي ها ننڍڙو کائيندو 10 رپيا لک پوء تو ڏيان ٿو ها منهنجو گهر پاسي ۾ آئون اچي ڏئي ڏئي ويندس 10 رپيا ٺيڪ آهي ڀا بس هي هي چل هي ننڍڙي جلدي ڪر يار جلدي ڪر بس هي هي چل هلو هلو هڪ ٿي ويو يار دير ڪهڙي سائين ٿو ڳالهائي نه. برهمڻ ها ته تيار آهين نه ٻيو ته ڪم ڪونهي نه ڪو ها بس تون ته اتي 5 منٽ يار جلدي ڪر بس بسڪيٽ ڏئي اچ. پاڻي ٻئي ڪنهن کي چئو ها هاڻ پاڻي به آئون ڀري اچان. شابس آهي يار. برهمڻ 5 منٽ آئون رڳو گهر جو پاڻي ڀريان. اڙي تون يار پاڻي پيو ڀرين گهر جا سامان پيو وٺين سائين ايترا ملايو قسم ناراض ٿي پوندو. بابا تون سائين کي چئو بس رڳو هي هيئن 5 منٽ. يار هاڻي هڪ ٿيو آهي هڪ تون اڃا هي. آئون رڳو پاڻي ڀري اچان پاڻي. ابا تون يار توکي يار هي ڏس 1:45 پيا ٿين 1:45 يار. پاڻي ڇڏي هيئن هلندا هي ڏرو آ ٿورو. ٻئي ڪنهن کي چئو ها لائيٽ جو هاڻ آئون ڏسان لائيٽ کي. اڙي يار خدا کي مڃ 2 ٿي ويا آهن 2 ٿي ويا آهن تون هل بس. بس هي رڳو مٿان لائيٽ ٺاهي ٿو اچان اتي ئي بيهان لائيٽ ٺاهي اچان. او هن کي صحيح ڪر جهٽڪا پئي هڻي. ها هن کي بيهان رڳو گهران پڇي اچان ايريا صحيح ڪر. ها صحيح ٿي. ها جهٽڪا پئي هڻي اڃا. ابراهيم هن کي چيو ٿورو جهٽڪا پئي هڻي. هاڻ ها صحيح صحيح ها اڙي موٽر هاڻ يار موٽر 2 منٽ رڳو نل ڏسان پاڻي ڪونه پيو اچي الائي ڇا. هي وڏو ڪم برابر ته دير ته ڪونه پئي ٿئي ڀا يار اهو نل خراب ٿيو هاڻ وري مستري وٺي اچڻو آهي مونکي ٺاراڻو آهي. تاري موبائل ۾ آهي تارو بيلنس آهي؟ بيلنس هوندو ڇا ٿو ڪرين؟ مون چيو هي ٺارايون ڪري شام جو نڪري هلون ڪيئن رات جو. هلو سائين السلام عليڪم. ها سائين آئون معذرت ٿو ڪريان توهان جي ڪاڄ تي اچي ڪونه سگهيس. ها 4 ٿي ويا ها مونکي خبر آهي بس سائين آئون معذرت ٿو ڪريان. ٺيڪ آهي ٺيڪ آهي سائين ناراض نه ٿجو سائين. ٺيڪ ٺيڪ مهرباني سائين مهرباني. هلون ٿا نه يار. ها وڃي تون گهر ڪار جا ڪم ڪر وڃ. نه هلون ٿا يار 5 منٽ رڳو. آئون ڪونه ٿو هلان. پوء تون اتان پنڌ وڃين ٿو گهر؟ ها وڃ وڃ پوء وڃ آئون ڏسان ٿو هي ٺاراهي وٺان رڳو موٽر ٺاراهي. السلام عليڪم ٽيم ٺٺا والي جي طرفان سائين احترام علي شاهه کي شادي جون لک ساريون مبارڪون الله پاڪ کان دعا آهي توهان جي زندگي خوش ۽ آباد گذري آمين. آمين.